السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أصدقائي صديقاتي، مرحبا بكم في هذا الدرس الجديد الذي من خلاله سنرى بعض الأفعال التي ستتغير من أصلي إلى تفكيك حرف العلة. Hola amigos, amigas, vamos a ver los verbos de prolongaciones y cambio vocal. Pensamos con el verbo contar. Contar con O-N con O-N تتغير هذا O إلى وي. Entonces أثناء الصرف تتحول O إلى O E, c'est-à-dire تتولي وي. Vamos a ver yo cuento. On n'a pas dit conto. Yo cuento, me cuento. Por ejemplo, مثلا ¿qué te cuentas? ¿Qué te cuentas? Tú cuentas. Él cuenta. Ella cuenta. لكن في nosotros وvosotros لم يتغير الفعل ولم يفك الإدغام ديال حرف العلة، وبالتالي ترجع للأصل ديالو اللي هو contar. Contamos. Vosotros contáis. Ellos, ellas cuentan. إذا تتغير فعل جميع العناصر إلا في nosotros وvosotros. إذا كاين أفعال اللي تتغير من أو وي، وكاين أفعال اللي تتغير بشكل آخر. Prenons par exemple el verbo poder هو pouvoir. Regardez bien, لاحظوا هنا أو أصبحت وي. أو وي. Yo puedo. Puedo. Puedes. Puedes. No puedo salir, por ejemplo. Je ne peux pas sortir. Puede. Puede. Et nosotros و vosotros تبقى الفعل كما هو عليه، ترجع للأصل ديالو، للرacine ديالو. Podemos, podéis. و la troisième personne du pluriel طبعا ترجع يفك الإدغام ديال أو devient أوي. دونك هادو أفعال اللي تيطرأ عليها تغيير في الصرف، وبالتالي يجب أخذ الحيطة والحذر أثناء الصرف. La même chose pour le verbe dormir. Dormir, c'est dormir en français. La même chose, ça s'écrit mais le conjugaison توقع فيه تغيير. Regardez bien ici, O devient oui. Dormir, yo duermo. Duermes. Duerme. Duermi. وترجعوا للعادة القاعدة وهي nosotros و vosotros. Dormimos. Dormis. dormis. يعني ما تتغيرش الفعل، ترجع للأصل ديالو، وبالتالي في التروازيام بيرسون دو بلوريال ترجع دويرمو. يفكو الإدغام بحال حرف العلة. حرف العلة تفك الإدغام ديالو، وبالتالي أو تتصبح وي. كامبيو بوكاليكو، c'est-à-dire التغيير في الصوت من خلال إي إي. لاحظوا مع مثال cambio vocálico, cambiamos I par I. Pedir, c'est-à-dire demander بالفرنسي هو طلب. pedir. Yo pido. لاحظوا E أو A صبحت I. A صبحت I. تغيرت من A ل I. pido. pides. pidi. pidi. وفي nosotros و vosotros ما تيوقع حتى شي تغيير، وبالتالي ترجع الفعل للأصل ديالو. pedemos. مثلا pedemos. pedis. piden. piden. إذا كاين أفعال اللي تتغير من أو لوي، وكاين أفعال تتغير من A ل I. Prenons un autre exemple. elegir وهو choisir. Yo elijo. لاحظوا A أصبحت
I, elijo, elijo, eliges, elige. choisir. وفي نوسوتروس وبوستوتروس ترجع الفعل للأصل ديالو، وبالتالي هذه قاعدة يمكن أن تأخذوا بها أثناء الصرف أو أثناء الكلام حتى لا تغير الكلمة المعنى ديالها. répétir, répéter, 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 répéter. وهو répéter وهو إعادة الشيء. طبعا he cambiado con I, repito, repites, repite, repite, repetimos. رجع للأصل ديالو con nosotros y vosotros. repetís, repiten, repetís, repiten. donc كلها في جميع los pronombres ça change, tous les pronoms se changent sauf nosotros وبوسوتروس تيبقى الفعل في الأصل ديالو، وبالتالي هذه قاعدة يجب أن تأخذوا بها. إلى هنا درس سهل وبسيط يجب أن تستفيدوا منه. أودعكم أصدقائي على أمل اللقاء بكم، ولا تنسوا تدعيمنا بالضغط على الزر وتعليقاتكم نحن رهن إشارتها. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.